لجيل توخى الوحي عنوانا وشاد من نوره في القلب إيمانا وغذ في السير يبغي العلم ملتمسا أصوله فحباه الله رضوانا. علم الشريعة تاج عز لابسه يشدو به ألقا سعدا وجلانا. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحابته ومن تبعهم بإحسان إلى يوم الدين. نسأل الله عز وجل بمنه وكرمه أن يرزقنا العلم النافع والعمل الصالح وأن يجعلنا مباركين وأن يجعلنا مفاتيح للخير مغالق للشر وأن يرحمنا ويرحم موتانا وموتى المسلمين. كبرات أحواتي أحاتي السلام عليكم ورحمة الله وبركاته. نهم بقار توفيق ما ربنا عز وجل أب كتاب ويدماني أستمهرو الفقه المسور زبل سئلاوي مجلسي ناي فقهي دي جمرنايو تحستو نعوينا نقصل دلنا ازي سئلاوي مجلسي ناي فقه زبل أكندي كمتي لمد دخونه تمهاراي كتابون دار آيه اتي زمهر دماني كتابون نار آيه زنبره أمهاهرا لوم دماني مستي معبالي ناي تكنولوجي مزيزولو الحمد لله كله نحنا نتقومولو كله دماني نعنا زفخسلنا عبادة نقبرلوين زقرحالو زولو كنتاتنا زلنا ولله الحمد. قدم كتاب مصحف نختركب بزوح تعرتات يدليكا ويلا أخولي تبل ويكدكا تجزء حجي على موبايل كادماني بوغيركا تقرأ ولله الحمد. هذا فضل عظيم. انبقار كابو بممركاس دماني اتفقهي بسئلاوي مجلس إجيرنا نمهارا لنا أبتي زحالفة تي أقداس زخونة أبزناي فقه زي نمهارو زلنا ناي طهارا ايو طهارا وين أقداس النوتو طهارا كل جزي أسلامي اتي كقدسولون كومو دماني معالتاوي كمالو زلو نابرب سبحانه وتعالى زكرارب طهارا ايو طهارا بطهارا إخانا بسلات تأتو كومو دماني محصاب نفسخا زدليكا تخوينو بجنابا خطر لخاوين نفسخا تحاصيبكا نابسلات كتأتو خمزلكا كل زي ناي طهارا أقداسنتو أبوينا نزارب دلنا. طهارا ويدماني نصهنا عبينا قداسين سلازخونه إدما نربنا عز وجل معالتاوي أبتدو عناناتنا كابتم طاهرين قبرنا إلنا نلمنو. حدثب ودو مسقبره ودو مسمالئه مسود انتايبل أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله مسبله تادو عن تايمز اللهم اجعلني من التوابين وجعلني من المتطهرين بل كومينا نبل اجعلني من التوابين كابتوم توبا زبلو قبرني يا رب كابتوم متطهرين طهارا زلوم كابوم قبرني نبل نمنتاي انتدعيلنا ازي طهارا زي كل جزي طهر كتكون رب زفوتوي إن الله يحب التوابين ويحب المتطهرين. رب العالمين نمن دي دفوتو نتوم توبا دبل رب العالمين نمن دي دفوتو نتوم طهارا زمالو ولذلك اجعلني من التوابين ومن المتطهرين نبل التطهارا دماني تكباراو زخونه نصهنانا صريتنا ناي الدنيا طقم نرخبولو طعنا تركب كومو دماني اخيرا دماني رب العالمين نتوم طاهرين زخونو زفوتوم دماني اب جنة سلازتوم ازي ناي طهارا استمهرو اب ناي فقهي ابتناي سلمنا استمهرو ويابناي سلمنا علوم الشرعيه توسدو تقندي ابواب ناي طهارا ايو ولذلك تي طهارا نمالا قالو دماني بمايو ماي دماني كابت زعابي نعمة رب العالمين ذهبنا ايو ماي وين تزعابي نعمة سلازخونه دما
ካብቲ ፍቱው ዝኾነ ንማይ ብዙሕ ማለት ከነባኽን ወይ ድማ ከነጥፍ የብልናን ማይ እታ ንጥቀመላ ብግቡእ ኣገባብ ጌርና ክንጥቀም ኣለና ማይ ተረኺቡ ኢልካ ብዙሕ ከተፍስስ እውን ኣብ እስልምና ኩልኩል እዩ ማለት እዩ ገለገለ ዑለማ እውን እንታይ ይብሉ ተብዚር ኣይትግበር ማይ ኣይተፋስሶ ወላ ክትሕፀብ እንተ ደኣ ኮንካ ወለው ኩንተ ፊ ማእ ልባሕር ይብሉ ወላ ብናይ ባሕሪ እንተሃሊኻ ስኒ ማይ ክትዕቅብ እዩ ዘለካ ንሕና ድማኒ እቲ ማይ ብዛዕባኡ ኣብ ቁርኣን ልከሪም ብዛዕባ ማይ ኣብ ሱና ናይ ሓዲث ነቢይና ሙሐመድ ዓለይሂ ሰላቱ ወሰላም ብዛዕባኡ ዝመፅእ ብዙሕ ኣለና ማለት እዩ እምበኣረይ እቲ ኣገዳስነት ናይ ማይ ዓብዩ ማይ ብብዙሕ መንገድታት ረብልዓለሚን ዝኸለቀሎ ማይ ኣሎ ናይ ባሕሪ ማይ ኣሎ እዚ ንውዱእ ይኸውን ድዩ እዎ ነዓም ኣብ ጀናባ እንተ ደኣ ፀኒሕካ ማይ ብናይ ባሕሪ ጌርካ ጀናባ ክትፀሪ ትኽእል ዲኻ ነዓም እዘን ናይ ባሕሪ ማይ እውን ውዱእ ክትገብረሉ ትኽእል ኢኻ ከምኡ ድማኒ ነፍስኻ እውን ትሕፀበሉ ትኽእል ኢኻ ወሊዛሊክ ሰሓበት ነቢ ዓለይሂ ሰላቱ ወሰላም ኩላ ግዜ ንረሱል ዓለይሂ ሰላቱ ወሰላም ኩሉ ዘጋጥሞም ንረሱል እዮም ዝሓቱ ነይሮም ሓደ እዋን እንታይ ኢሎሞም ያ ረሱሉላህ ኢና ነርከቡ ልባሕር ንሕና ኣብ ባሕሪ ብዙሕ ኢና ንጓዓዝ ወይ ባሕሪ ክንከይድን ከለና ኢሎሞም ብጀካታ ንሰትያስኒ ማይ ንረክብና ኣነ ተወضኡ ብማእ ልባሕር ኢሎሞም በቲ ናይ ባሕሪ ማይ ጌርናስ ብኡ ጌርና ዶ ውዱእ ክንገብር ኢሎም ንረሱል ዓለይሂ ሰላቱ ወሰላም ሓቲቶሞም ነቢ ዓለይሂ ሰላቱ ወሰላም እንታይ ኢሎሞም ሁወ ጠሁር ኢሎሞም እዚ ማይ እዚ ናይ ባሕሪ ጠሁር ኢሎሞም ሁወ ጠሁር አልሕሉ መይተትሁ ኢሎሞም ጣህር እዩ ኣብኡ ናቱ ዝሞተ ድማኒ ሓላል ኢሎሞም ብማዕና ኣብ ባሕሪ ዘሎ ዓሳታት ኣውፂኻ ሓሪድካ ይኮንካ እንትበልዖ አልሕሉ መይተትሁ ኢሎሞም ወሊዛሊክ ካብቲ ንንፅህና ንጥቀመሉ እውን ውዱእ እንትገብረሉ ነፍስኻ እውን ኣብ ጀናባ እንተ ደኣ ፀኒሕካ እውን ናይ ማእ ልባሕር ጠሁር እዩ هو الطهور ኢሎም النبي عليه الصلاة والسلام أنهار ድማኒ ሩባታት ወሓዚ ዝኾነ ብጎቦታት ድወፅእ ድዩ ወይ ድማኒ ካብ መሬት እንዳፈልፈለ ድዩ ድጓዓዝ ሩባ እንተ ደኣ ኮይኑ እዚ እውን ውዱእ ትገብረሉ نعم ከምኡ ድማኒ ነፍስኻ ትሕፀበሉ ማለት እዩ ማኡ الأمطار ካብ ሰማይ ዝወርድ ማይ ማለት እዩ ማኡ الأمطار ከኒ ዘዕቆርካዮ ማይ ምስ ሃረመኸ ወእዚ ድማንቲ ዝበለፀ ጣህር ጠሁር ይጥህረካ እምበሪ እኳ ደኣ ብዙሕ ጥቕምታት እውን ኣለዎ ማለት እዩ እዘን ማኡ الأمطار ጌርካ ድማኒ ውዱእ ክትገብር ነፍስኻ ትሕፀበሉ እውን ትኽእል ኢኻ ንዓም እዚ ዳርጋ ንኹላትና እውን ብሩህ እዩ ማኡ الأባር ናይ ዒላ ድማኒ ዒላ በብዓይነቱ ኣሎ ገሊኡ ትገሊልካ ተውፅኦ ማሻአላህ ጥዑም ገሊኡ ድማኒ ጨው ኣሎ ወላ ጨው እንተኾነ እዚ ማይ እዚ ውዱእ ክትገብረሉ ትኽእል ኢኻ ትጠሃረሉ ኢኻ ከምኡ እውን غسل الجنابة እንተ ደኣ ደሊኻ እውን ክትሕፀበሉ ትኽእል ኢኻ ማለት እዩ እዚ ማይ እዚ እዚ ዓይነታት እዚ ናይ ባሕሪ ድዩ ከምዚ ዝጠቐስናዮ الأنهار ድዩ ከምኡ ድማኒ ናይ ሩባታት ድዩ الأمطار ድዩ ከምኡ እውን الأባር ድዩ እዚ ኩሉ እዚ እንታይ ይበሃል እንተ ደኣ ኢልና الماء الطهور ይበሃል ማለት እዩ الطهور الماء الطهور ጽሩይ ዝኾነ ንጹህ ዝኾነ እዩ الماء الطهور እንታይ ማለት እዩ እንተ ደኣ ኢሉ ሰብ ሓቲቱና እንታይ ኢና ንብሎ هو الطاهر في نفسه المطهر لغيره ንባዕሉ ጽሩይ እዩ እዚ ማይ እዚ ኣብ ክዳንካ ተፈሰካ ድዩ ወላ ብዝኾነ هو الطاهر እዩ طاهر في نفسه مطهر لغيره ንስኻ እውን ኣብ ዝኾነ ነጃሳ እንተ ደኣ ኣሎ ኮይኑ ነቲ ነጃሳ እውን ብማእ الطهور ጌርካ ኢኻ ተንፅሆ ማለት እዩ እዘን طاهر في نفسه المطهر لغيره እዚ مثل ኢሉና ምሳሌ ናቱ الماء الطهور ድበሃሉ الماء المطلق ኣለና ማለት እዩ الماء المطلق እዚ ማእ مطلق እዚ ከም ቁፅሪ ሓደ ድሰርዕዎ ዑለማ الماء المطلق እዚ
وهو الماء الباقي على صفته التي خلق عليها كمታ رب ዝخلقو كم آيلو ዝኾነ ነገር ደይተሓወሶ እዚ እንታይ ይበሃል ማء المطلق ይበሃል ማለት እዩ ዝኾነ ነገር ኣይተሓወሶን ማለት ሰብ ዝፈጠሮ ነገር ወይ ሳምና ድዩ ወይ ሻሂ ድዩ ወይ ገለ ድዩ ኣይኣተወን الباقي على صفته التي خلق عليها كمታ رب ዝخلقا ዘሎ سواء كان نازلا من السماء كاب سماي زورد انت دا خوينو كم زبلنا ماء المطر مالتيو سواء كان نازلا من السماء كالمطر كم زناب كاب سماي زورد والبرد كم دمانيك زعزعتا ماي حسب ماي زعزعتا كاب بزينغودي ولا بقلدي وإذا قمت كايدو عقيرو تصنحيو إذا دماني يعني طاهر يو ودو تقبرلو تخيليخا نفسها وانت تحصبلو تخيليخا أو جاريا في الأرض ويدماني عمريت زغوي زخونه كمرباتات مالتي وي كمياه البحر داي بحر مايديو والأنهار ربا والأمطار والآبار داي علاتات إذا كله زي تحصبلو تطهرلو خمالتيو قال الله عز وجل ربنا عز وجل وانتايلو وأنزلنا من السماء ماء طهورا بقاري الحمد لله رب العالمين إذا ما يزي أزنبولنا دلو طهوريو طهور مالت يطهر لغيره نبعلو نصح كوينوس نخالي دماني دنصحيو وأنزلنا من السماء ماء طهورا وأنزلنا من السماء ماء طهورا كم دمانير النبي عليه الصلاة والسلام بزعبا ماء البحر مستحاتته ماي ناي بحري يلوم حتيتهم مزناي بحر سني نتقملو دينا نوضو مسبولهم هو الطهور ماؤه يلوم الحل ميتته طاهريو تماي ناي بحري كم دماني الحل ميتته ابو زموتون عسى اندحرو صخايو از دماني حلاليو يلوم النبي عليه الصلاة والسلام نعم كالي انتهى لنا علماء تذكروا مالتيو الماء المستعمل الماء المستعمل زي دارقابت زحلفون تقيسنا نيرنا وهو الماء المتساقط من أعداء المتوضئ أو المغتسل حدا سبسني يحصب له حجي كابت سانكيلو ديو وي كابت استديو ندا ጨንቋካ ክትحصبن كلها كابزي إدكا تربرب بالابو يملس مالتيو ወይ ድማኒ ተአኪቡ አብኡ ይፈስስ ማለትዩ لكن دخونه ነገር ዝቀየሮ የለን ولا بأس باستعماله في الطهارة يقولوا طبعا بمذهبنا أبو حنيفة ماء المستعمل هيتقملون يخا نعم لكن انت يبلو دبوزحوين مخنياتو مسلم كل جزء طاهري كابو دوت دماني ولا حنت نجاسة يقولون لكن كام بفقهي ماء المستعمل تباهلو كابت عبيت أرستاس تتقاسي مالتهم نمنتاي إذا ماء المستعمل سي قل اندات حصب كخلخا خابت ما يتحصبول دلخا ابتت استوديو ويابت سانكيلو دو انت دا نطيبوسي انتايو نزبل سكفتا نخي تحدر انتاي بلو علماء ويدماني حديث النبي صلى الله عليه وسلم زبولو كابو تمركسهم انتاي لهم النبي عليه السلام حديث ابن عباس رضي الله عنه قال اغتسل بعض أزواج النبي صلى الله عليه وسلم في جفنا قال كاب أنستنا رسول عليه الصلاة والسلام أب متحزن أي ماي مالتيو أيا كان كمسان كيلو عينت بوغيرا تحاتيبا فأراد رسول الله صلى الله عليه وسلم أن يتوضأ منه كابو اندات أنقعت كابو اندات تتقمت تحاتيبا ترف نيروبو حج النبي عليه الصلاة والسلام أراد النبي عليه الصلاة والسلام أن يتوضأ ودوك قبر دليم النبي عليه الصلاة والسلام حجي ناي وضوء ماي هابوني يبلم النبي عليه الصلاة والسلام فقالت حنت كابتن أنستم تماي تتقملو دصنحت مالتيو انتهيت بلهم يا رسول الله لاتم إني كنت جنوبا أنا جنابات أني حسني كابو تحاتيبه ترفناي جنابات تحاتب كل اتماي تبلهم حجي كتحصبن كلخاس كابو خلطب يخاليو
ወይ ድማኑ ወላ ብመቕድሕ ጌርካ ውን ካብኡ እንተደኣ ወሲድካ ኮይንካ እታ መቕድሕ ውን ኣብኡ ክትመልሳን ከለኻ ገለ ነገር እንተደኣ ተረፍ ፀኒሑ ሳብኡ እንተደኣ ተመሊሱ ተእሲር ገብረሉ ዶ ፅልዋ ገብረሉ ዶ ንዝብል ማለት እዩ ሕጂ ኣነስ ጀናባ ከለኹ ካብኡ ክሕፀብ ፀኒሕ እሞ ተረፍ ናይ ማይ ናይ ጀናባ እዩ ትብሎም ንረሱል ዓለይሂ ሰላቱ ወሰላም ነቢ ዓለይሂ ሰላቱ ወሰላም እንታይ ኢሎማ ኢነልማ ላ የጅኑብ ኢሎማ ኢነልማ ላ የጅኑብ ኣብ ነፍስኺ ደኣ ነይሩ እቲ ጀናባ እምበር ኣብቲ ማይ ኣይኮነን ማይ ጀናባ ኣይኮነን እዩ ኢሎማ ካብዚ ብምምርካስ ዑለማ እምበኣረይ ማኡል ሙስተዕመል ንስኻ ስኒ ክትጥቀመሉ ድፀናሕካ ናብኡ እንተደኣ ነጢብዎ ኮይኑ ስኒ ስክፍታ ይብልካን ክትሕፀበሉ ትኽእል ኢኻ ይብሉ ብክልተ ተፍሲር ዘለዎ ዝያዳ ተንቢህ ዝግበረሉ ሓዲስ እዩ ምክንያቱ ሰፊሕ ዝኾነ ናይ ዑለማ ዘረባ ኣብዚ ምዝ ሓዲስ እዚ ተተሓዘሎ ብሓፈሽኡ ግን ብዙሓት ዑለማ ኣብዚ ግዜና እውን ማለት እዩ ባቂ ተረፍ ናይ ጀናባ ድተሓፀብካሉ ትማይ ስኒ ንዕኡ ይኮነ እቲ ጀናባ ተንኪፍዎ ዘሎ ስኻ ካብኡ ተሓፂብካ ኣለኻ ተጠቅምካ ኣለኻ ተረፍ ዘሎ ስኒ ወላ ኮኢድ ካብኡ ተኣለኽካሉ መጀመርያ ጥብዓን ሰብ ክሕፀብ እንከሎ ወላ እውን ውዱእ ክገብር ከሎ ወላ እውን ለይቲ ተሲኡ ኣክንዲ ኣብ ሳንኬሎ ኢድካ ተእትዎ ቀዲምካ እንታይ ኢኻ ክትገበር ዘለካ እንተደኣ ተባሂሉ ቀዲምካ ካብቲ ማይ ትደፍእ ናብ ኢድካ ማለት እዩ ኢድካ ትሕፀብ ሰለስተ ግዜ ነቢ ዓለይሂ ሰላቱ ወሰላም ከምኡ እዮም ዝገብሩ ነይሮም ላ ዩድኺለና ኣሓዱኩም ፊል ኢናእ إذا استيقظ لهم أو كما قال النبي عليه الصلاة والسلام حدا سب سني دقيسو صنيحو كحصب وي وضوء كغبر انتدعى لويس بقطتا ايدو ابت ما يايلو كويلوم حجي ما يهلو كاسان كيلو مقدح يرخب كان كابو اندا ጨንቋ ካን ተዳ ተحصم ተዳ ኮይንካ ኢድካ መጀመርያ ቦይ ትእለኽ ካብኡ ካብቲ ማይ ናብ ኢድካ ደፊካ ቀድምታ ኢድካ ሰለስተ ግዜ አጽሪያ ብድሕሪኡ ምጽረየት ኢድካ ናብኡ ተኣለኽ ማለት እዩ ኢذን ኮሙ ድማኒ ኣብ ጀናባን ከለዋ ስለድታስዕድ ተሓጽባሉ ኢለነኦም ያ ረሱላህ እዚ ማይ ዝስኒ ኣብ ጀናባ ከለኹ ድተሓጽብ ኩሉ እዩ እሞ ካሊ ዶ خدليلካ ማለት እዩ ውዱእ ሃቡኒኦም ድብል ደለው ነቢ عليه الصلاه والسلام ውዱእ ዝገብሩሉ فقال النبي عليه الصلاه والسلام ولا بجنابا نيرك ካብኡ እንተዳ ተሓጽብ ኩሉ ስኒ ان الماء لا يجنب ኢሎም ማት ማይ ኮ ጀናባ ንዑጅ ትንክፎ የለን ኢሎም ኢዘን ማይ ኩላ ግዜ الباقي على اصل خلقته كمታ ረቢ ዝخلقا كمታ ረቢ خلقوا ዘሎ ማይ دخون يكون دقير نجار انت دي يقول خوين وي دي تغير انت دا خوين خطقملو تخيلي خمالتي حجي دي تغير خنبل كلنا طعمو زي قيره حبرو زي قيره انت دا خوين منالباش حدا سبسني كحصب صنيحو كابت سانكيلو ندا وسده اذا سانكيلو ملسيل كاترا اخايا تا ما يابو تريفو دلو سامنا خوينو بمعنى ابو مليئو مالتيو كحصب كله اي تطنققن حجي زما يزي اكالي سم تدا حصبلا انت دا خوين تدا اريوا دبزح وي ناب حبرن تدا تقيرو وي دمان طعمو تطعم كاي دماني سامنا طرح انت دا خوينو ازي طاهر نفسه لكن مطهر يكونن ودوك تقملي تخليني خا نعم لكن دخونه بزح وساوسون كتاتو يبلكان انت دا ماي اللوري اخايو عمودو تغير يخون قلدو نتيبو يخون إلكا تنطع كتكبر يبلكان خلاص ريخايو ما يتقرب له مباشرة ودو كتكبر يزلكا حدا اوان قال الصحابة يحلفوا نيروم سني كمزي عيلاد مسل وي ما يبوزح استأكب نيرو حدا كابعتهم يحتت صاحب البئر بلو انت وانا نايزي علاز خونكا ايريدون السباع له قال اراويت زوم سقوم زي بلعو وي جلس كابو اندامصو دو يستيهم كبلو النبي عليه الصلاه والسلام يلوم سمعمو لا تخبرنا يلوم اي تنقرنا يلوم لها ما اخذت في بطونها ولنا ما اخذنا يلوم ابقل قال انه متنطع زبلون الله مالتي ازي زيد ليو زحت الدلو يمصو دي مابزي انسساتات دوست يملو خونو كما يلكاب بزح متطرطر كتغبر يبلكان مالتي ما يزرخب كايو نصوح ري خايلخا كتقملو زلكا مالتي ازي دماني الماء الطهور دبلو علماء مالتي الماء الطهور وهو الباقي على اصل خلقته الباقي على صفته التي خلق عليها كمتا رب خلقه
ከምኣ ዝረኸብካያ እዚኣ ንውዱእ ክትገብረሉ ድዩ ነፍስኻ ክትሕፀበሉ ድዩ ትኽእል ኢኻ ማለት እዩ ከምቲ ዝጠቐስናዮ ድማኒ ኩሉ ኣንዋዕ ከምቲ ረቢ ዝኸለቆ ናይ ባሕሪ ድዩ ናይ ሩባታት ድዩ ከምኡ እውን ካብ ሰማይ ዝወርድ ማይ ድዩ ከምኡ ድማኒ ኣልኣባር ካብ ዒላ ገሊልካ ተውፅኦ እዚ ኩሉ እዚ ረቢልዓለሚን ክንጥቀመሉ ዝኸለቀና ዝኸለቆ እዩ ከምኡ ድማኒ ትጠሃረሉ ውዱእካ ትገብረሉ ጀናባት ኮይንካ እውን ትሕፀበሉ ጨው እንዲ ኮይኑ መራ ገሊኡ ሰብ ከምኡ ብለካ ጥዕሞ ከለካ ስኒ ኣይልከፍኒ ጨው ይብለካ ወላ ጨው ተኾነ የንፀሃካ እዩ የፅርየካ እዩ ንዓም ምናልባሽ ሳምና ተጌርካ ምስቲ ሳምና ኣይዓፍረልካ ንኸውን ተኣገዳሲ ናይ ሳምና ኣይኮነን ማይ ካብ ልዕሊ ማይ ዘፅሪ ነገር የለን ማለት እዩ ማይ ከምቲ ረቢ ዝኸለቆ እንተደኣ ተረኺቡ ነዛ ማይ እዚኣ እንተደኣ ዝኾነ ነገር ደይ ተሓዊስዎ ዝኾነ ነገር ሰብ ዝፈጠሮ ኣብኡ እንተደኣ ደይኣትይዎ ኣሎ እንተደኣ ኮይኑ ክትጥቀመሉ ትኽእል ኢኻ ማለት እዩ እዚ ኣልማእ ኣጠሁር ድብል ካብቲ ዓበይቲ ኣርእስታት ዑለማ ኣብ ናይ ፍቅህ ዝዝክርዎ ከምኡ እውን ኣልማእ ልሙስተዕመል ኢሎም እዚ ሙስተዕመል ድማኒ ብዛዕባኡ እውን ዑለማ ከም ዓብይ ዝዝክርዎ ኣልማእ ልሙስተዕመል እዩ እዚ ልማእ ልሙስተዕመል ድማኒ ብዛዕባኡ ዝያዳ ስፍሕ ዝበለ ክንቀርእን ክንፈልጥን ድማኒ ኣለና ማለት እዩ ኣብዋብ ናይ ፍቅሂ ዋስዕ እዩ እዚ ሕጂ ካብቲ ዑለማ ድኸተብዎ ብሕፅር ድበለ ዝቐረበ እዩ ማለት እዩ እንተደኣ ኣብቲ ዓበይቲ ኺታብ ተኣቲኻ ድማኒ ዝሰፍሐ መብርህታትን ዝሰፍሐ መግለፅን ስለ ዘለዎ ላኪን ከም መበገሲ ኣብ ናይ ፍቅሂ ክንፈልጦ ዘለና እንታይ ኢልማእ ልሙጥለቕ እንታይ ማይ ኣልሙስተዕመል ዝበሃል እዚ ኣገዳሲ እዩ ኢንሻ አላህ ኣብቲ ድመፅእ እውን እቲ ተሪፉ ዘሎ ዑለማ ብዛዕባ ናይ ማይ ድዛረብሉ ልማእ ነጅስ ዝበሃል እንታይ እዩ ከምኡ ድማኒ ትሕዝቶ ናይቲ ኣቕሳም ልሚያህ ዝብል ድዩ ኢንሻ አላህ ብዝያዳ ብስፍሕ ዝበለ እውን ክንርኢና ማለት እዩ ኩላ ግዜ ኣብ ናይ ፍቅህ ዘለና ኣፍልጦ ኣብ ናይ ፍቅህ ዘለና ኣስተምህሮና እንዳዓበየን እንዳሰፍሐን ክኸይድ ኣለዎ ምክንያቱ ሰላትና ከምኡ ድማኒ ዒባዳ ናብ ረቢ ንቀራረበሉ ብጠሃራ ክንቀርብ ስለ ዘለና ጉዳይ ናይ ፍቅሂ ጉዳይ ናይ ሚያህ ዝብል እዚ ናይ ማይ ዝብል ደሎ ብስርዓት ጽቡቕ ጌርና ክንመሃሮን ክታብቲ እንዳገንጸልና ድማ ምስቶም ኣብ ጥቓና ኣብ ኮረ ዘለዉ መሻይኽና መሳጊድና ዘለዉ እዚኣ እንታይ ማለት እያ እንዳበልካ ክትመሃርን ክትፈልጥን ኣገዳሲ እዩ ولذلك النبي عليه الصلاة والسلام يبلو من يريد الله به خيرا يفقهه في الدين لهم تدعى رب العالمين نحد باريا خير دليلو نحد باريا رب العالمين انتدعى زفوتو خوينو انتهي زهوبه مالتي فقه في الدين من يريد الله به خيرا يفقهه في الدين إذا مفهوم المخالفة انتهي يبلو انتدعى رب خير زي دليلو يفقه زي مهار مالتيو إذن فقه تمهار فقه تفلت كابتي عبيتي أقداس زخنئي ونسأل الله عز وجل بمنه وكرمه أن يوفقنا لما فيه الخير والصلاح وأن يرزقنا العلم النافع والعمل الصالح وصلى الله وسلم على نبينا محمد لجيل توخى الوحي عنوانا وشاد من نوره في القلب إيمانا وغذ في السير يبغي العلم ملتمسا أصوله فحباه الله رضوانا علم الشريعة تاج عز لابسه يشدو به ألقا سعدا وجلانا